الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وقال الله تعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال الله تعالى في مقام آخر: ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درش بالله بالك الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. نور أزلي چمکیا غائب ہنیرا ہو گیا. نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا. کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا. نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا. حشر تک او پاک رہوا سجدہ دا بڑھ گیا. حشر تک او پاک رہا سجدہ گاوا بڑھ گیا. جنا رہا دے اُتے آقا دا پھیرا ہو گیا. نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا. یا رسول اللہ کتنے بخت والے لوگ سن. یا رسول اللہ کتنے بخت والے لوگ سن. جنادی قسمت دے وچ دیدار تیرا ہو گیا. نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا. کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا. اور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا. اللہ تبارک و تعالی جل و علا دی حمد و ثنا تو بعد آقائے نامدار شفیع روح شفا حضور احمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد صدر محفل
صدر العلماء وحافظ عقیدہ ناموس رسالت حضرت علامہ مولانا قاری محمد یعقوب قادری اشرفی صاحب دعوت برکات و بلالیا لائق سروکار سفری خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد نوید قادری اشرفی صاحب دعوت برکات و بلالیا خطیب مرکزی جامع مسجد جوگل چک لائق سروکار سفری حسیر ناموس رسالت عزت ماں جناب صوفی محمد رفیق صاحب دعوت برکات و بلالیہ امیر تحریک لبیک یا رسول اللہ پاکستان ضلع سیالکوٹ لائق سروکار سفری برادرم بھائی محمد وجاد صاحب سیفی دعوت برکات و بلالیہ رہنما تحریک لبیک یا رسول اللہ ضلع سیالکوٹ لائق سروکار سفری عاشق مدینہ جناب حاجی محمد جاوید بہر صاحب جناب حاجی محمد انور بہر صاحب جناب ناصر امجد اقبال بہر صاحب حاجی محمد اقبال صاحب اور جتنے بھی تنظیمات اہل سنت اور تحریک لبیک یا رسول اللہ اور انجمن فی الحیات مصطفیٰ اور دیگر اہل سنت و جماعت دی تنظیمات دے نمائندگان بابرکت محفل تشریف لے کے آئے مالک سب نو دنیا اور آخرت دی عزت اور مالا مال فرمائے احباب ذی وقار میں جو نام اجے تک اناؤنس نہیں کر سکیا یہ ذہن وچ رکھ لو یا حفظ مراتب کا لحاظ نہیں رکھ سکیا اج دی عظیم و شان محفل چاہن والے نو ذہن وچ ہونا چاہیے کہ میں جنہاں دا نعرہ لا کے محفل چ آیا ہوں میرے تواڈے نام بھی جان دے تے ساڈیاں محبتاں دی اوقات بھی جان محفل ہے بلال شریف دی برائے سال ثواب عاشق رسول عاشق مدینہ جناب حاجی جان محمد صاحب محبت اللہ تعالیٰ علیہ آپ کے صاحب زادگان آپ کی اولاد اپنی حیثیت کے مطابق جو کر سکتے سن سرکار دی محفل کو خوبصورت تو خوبصورت بنانے کی کوشش کی ہے مالک انہاں نو ان دوواں جہانوں وچ اچھا اجر عطا فرمائے اب آپ کافی دیر تو تسی تشریف فرماؤ رات دے ایک وجہ سے 8 منٹ رہ گئے ہیں لیکن تواڈے چہرے دے اوپر تھکاوٹ دے آثار رہے ہیں اللہ تعالیٰ اس انتظار دا تو اجر عطا فرمائے میں تے علامہ صاحب کہہ رہے سن لے کے جی ایتھے تے ہون آندا ہے کہ جی مولوی صاحب نے لگدا آڑا کوئی نہیں بلکہ میرے نال وجاد صاحب سن دستے فون آ رہے سن لگے جی جتنی وڈی شرط لا لو مولوی صاحب نہیں آ رہا گل یہ ہے کسی بھی خطیب کا میرے سمیت کسی بھی محفل جان والے کا کبھی دل نہیں کرتا کہ وہ وجہ تو محفل ڈسٹرب ہو لیکن یہ بھی جناب کے علم میں ہونا چاہیے کہ مولوی نعت خان نقیب پیر اویں ہی بندے نے جویں تسی بندے جویں تانوں عارضے پریشانیاں مجبوریاں لاحق ہو سکدیاں نے انہاں نوں وی ہو سکدی یہ مطلب ہرگز یہ نہیں ہوتا کہ معاذ اللہ کسی جلسے سے مولوی نہ آئے تو جلسے والے بندہ چڑھ دوڑے جی مولوی تو ٹائم ہی نہیں سی لیا ایویں نام لکھ لے یہ بھی زیادہ یہ بھی تہمت ہے کہ بھی جناب اللہ مولانا تے یا نعت خان کے اوپر کوئی بندہ الزام لا دے بغیر تحقیق دے یہ جناب وہ کسی اور پاس ٹر گیا تو ساڈے وال نہیں ہے اس واسطے کبھی کسی انسان کی یہ خواہش نہیں ہوتی کہ جتنے ٹائم دے وہ نہ پہنچے یہ سارے ذہن چ رکھنا چاہیے کہ جس جماعت نال میرا تعلق ہے سب تو پہلے ساڑے واسطے حضور دی ناموز دا پہرا ہے باقی گھر بھی بعد وچ بچے بھی بعد وچ نے تے خاندان بھی بعد وچ میرے کول علامہ نوید صاحب آئے سن مہر صاحب آئے سن میں اس دن بھی گزارش کیتی سی میں کہ جی بشرط زندگی میری زندگی رہے تے کوئی پریشانی نہ آوے میں انشاءاللہ ضرور حاضر ہوں گا لیکن اگر کوئی مجبوری آ گئی تے ذہن رکھ لو کہ بھائی میں بھی اویں ہی انسان ہوں جیسے تسی انسان ہو پھر عارضے لائق ہو جانے نے بہرحال اللہ تعالیٰ سارے ساتھیوں جو اتنی دیر تو انتظار کر رہے ہو اللہ تعالیٰ اس انتظار کا پل پل بہترین اجر عطا فرمائے اللہ دا قرآن پڑھیے سبحان اللہ جی بندے کافی سارے ہو تہاڈی آواز ہو جدی نکل نہیں رہی اجے تے تہاڈے وچوں دو بندیاں نے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر جانا بھی ہے اور ہن پتہ نہیں کون آنے نے جنہاں دا مالک نے انتظام فرما دیتا ہے اور ہر بندے دی خواہش ہے چاہے امیر ہے یا غریب ہے
حضور دی بارگاہ دے اندر وہ بار بار جائے, ہزار بار جائے, ہر سفر تو بندہ تھک سکتا ہے, سرکار دی بارگاہ دی حاضری تو نہیں تھک سکتا. آئیے جی سرنامہ کلام وچ کلام الہی دے وچ چند الفاظ پڑھے, ان دی جانب میں تمہوں سارے نو لے کے جانا ہے. میرے سامنے حضرت علامہ مولانا علامہ محمد یعقوب اشرفی صاحب دامت برکاتہم العالیہ آپ تشریف فرما دیں. اتنی بڑی علمی شخصیت دے سامنے میرے جیسے نکمے کا بولنا انجی ہے جی میں سورج دے کے دیوا بال دیو, لیکن میں صرف اپنی حاضری پیش کردیا ہی عرض کراں گا کہ اسی صرف میلاد کا ہی تذکرہ نہیں کرتے, میلاد کے مقصد کا تذکرہ بھی کرتے. کچھ ہی بولو, میلاد ہویا تے کیوں ہویا؟ اے تے خوشی سارے منا رہے ہیں جی میلاد ہویا ہے, بندے بھی زیادہ آ گئے, ہو جائے جگہ سی تھوڑی پی گئی ہے ماشاء اللہ, اس سائڈ تو کھنا تک کھل گئی ہیں, حضور دے غلام جناب سامنے تک بیٹھے ہوئے, لیکن ایک سوال ذہن چاہتا ہے کہ حضور آئے تے کیوں آئے؟ ان دے تے بھی غور کرنا ہے. آؤ اللہ دا قرآن پڑھیے. سبحان اللہ, خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ, البتہ تہاڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اللہ نے ایک مقام تے فرمایا ورفعنا لک ذکرک, اے حبیب اسا تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑیا, جے دے ذکر نو رب بلند فرمایا, جے دے طریقے نو حسین طریقہ کے اج جناب اعلی او دا امتی اکھے, باقی تے میں نبی نال پیار ہے لیکن ساری شریعت تے کتھوں عمل ہو سکدا ہے؟ تے میں کہنا چاہ حضور ایسا دین لے کے بھی نہیں آئے جیدے تے عمل نہ ہو سکدا ہوئے, حضور دین ایسا لے کے آئے نے جیدے تے سارے تے عمل ہو سکدا ہوئے. اگر قوم 17.5% ٹیکس بھر سکدی ہے تے کہدی ہے گزارا ہو سکتا ہے, تے اونوں سوچنا چاہیدا ہے میرا نبی جڑا دین لے کے آیا ہے تو دے اندر 17.5% ٹیکس نہیں ہوندا, او دے اندر 2.5% زکات ہوندی ہے, تے اللہ تہاڈے مال نوں پاک فرما دیندا. آؤ جناب آلہ اس میں اتنی گل کردہ جاؤں آؤ کہ جناب آلہ جڑا معاشرے دے اندر آج اسی قانون لکھ دے پہے ہو, یہ دے اندر امیر و غریب دیا الگ الگ جناب کہتا گریز ہو دیا دے ہو, امیر واسطے غریباں نوں تھاواں چھوڑنی پے دیا, لیکن جو دین میرے نبی لے کے آئے پہلی صف دے اندر بلال بیٹھ جائے تے پچھوں آ کے ابو بکر وی اونوں اٹھا نہیں سکدے, تو غریب اٹھ جا ایتھے میں بیٹھنا آیا, جیڑا دین حضور لے کے آئے تو امیراں غریباں سب واسطے رحمت بن کے آیا, ایویں میرے نبی اعلی ایویں میرے نبی دا دین وی اعلی, اعلی حضرت فرماندے سب سے اعلی, پڑھیے پڑھیے, سب سے اولی اعلی ہمارا نبی, سب سے بالا اعلی ہمارا نبی, خلق سے اولیاء اولیاء سے رسول, خلق سے اولیاء اولیاء سے رسول, خلق سے اولیاء اولیاء سے رسول, اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی, سب سے اولیاء اعلیٰ. آئیے جناب اعلیٰ ایک پیغام میں دینا چاہنا پوری قوم نو, امیر بیٹھے ہو غریب بیٹھے ہو ہر گل لیندے اپنے اندر تہاڈا اختلاف ہو سکدا ہے, مہر صاحب نے ایک حساب دا پنڈال سجایا, یہ ممکن ہے جڑا پیالا کسے دا اختلاف ہو, پنڈال اے جڑا ہوندا اے جوں دا زیادہ پیارا لگدا جویں دے کپڑے پائے انہاں نے, کوئی ہو سکدا ہے کہ کپڑے اے جڑا ہوندے جوں دے زیادہ پیارے ہوندے, گڈی ایک پسند ہے پتہ کہندا اے نہ ہوندی اوروں دی کیا بات ہے, لیکن یاد رکھ دو چیزاں وچ مسلماناں وچ اختلاف نہیں, ہر مسلمان دو خواہشاں وچ اکٹھا ہے, ہر مسلمان چاہندا ہے میری دنیا وی سونی ہوئے میری آخرت وی سونی ہوئے. اچھی بولو کیڑا کیڑا بندہ چاہندا ہے ہاتھ کھڑا کرے, سبحان, ہر بندہ چاہندا ہے میری دنیا وی سونی ہوئے میری آخرت وی,
سونی ہوئے بس میں اتنی گل کرنا چاہتا ہوں اگر یہ دونوں خواہشاں تساں ساریاں دے سینے وچ ہیں آؤ پھر 14 صدیاں پہلے میں تانوں لے چلاں حضور دی بارگاہ دے اندر جو دین حضور لے کے آیا اوندے وچ دنیا وی سونی تے آخرت وی سونی رشتیاں دی پہچان حضور نے دتی حضور نے آدے ماں پیو دی پچھان دی میرے آقا فرعون دی چوٹی تے اعلان کیتا ہے یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا اے لوگو میں تسا سارے والا اللہ دا رسول بن کے آیا اے پیغام میرے نبی نے دتا لوگاں نے پوچھے آیا تہاڈے دین دا مقصد کی ہے میرے نبی نے فرمایا میں او دین لے کے آیا جس دین وچ ماں پیو دی عزت ہوندی ہے جتھے مخلوق اپنے خدا دے اگے جھکدی ہے اس خدا دے تو علاوہ کسے دے کے گردن نہیں جھکاندی میں او دین لے کے آیا جس دین دے اندر تجارت حلال ہوندی ہے سود حرام ہوندا ہے اللہ حاضر کی آس جدوں میرے آقا نے دین دسیا تو دین لے کے آیا جیدر گورے کالے دا فرق نہیں ہوندا امیر غریب دا فرق نہیں ہوندا اللہ اکرمکم عند اللہ اتقاکم رب دے نزدیک عزت والا اوہی ہوئے گا جڑا تہاڈے وچوں سب تو زیادہ خدا تو ڈرن والا ہوئے گا جدوں میرے نبی نے اعلان کیتا ہے اس اعلان نو سن کے گھراں وچ رو ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਵੀ ਮੁਸਕਰਾ ਪਈਆਂ ਨੇ ਅੱਜ ਸਾਡੇ ਵੀ ਕੰਮ ਮਿਟਾਉਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ ਇਹਨੂੰ ਸੁਣ ਕੇ ਰੋਂਦਾ ਪਿਓ ਵੀ ਹੱਸ ਪਿਆ ਕਦੀ ਉਕਾਸ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਮੰਡੀ ਲੱਗਦੀ ਸੀ ਉਸ ਮੰਡੀ ਵਿੱਚ ਪਿਓ ਵੀ ਵਿਕਣਦਾ ਸੀ ਉੱਥੇ ਮਾਂ ਵੀ ਵਿਕਣਦੀ ਸੀ ਬੇਟੇ ਦੇ ਹੱਥੋਂ ਮਾਂ ਤੇ ਪਿਓ ਦੇ ਸੌਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਜਿੱਥੇ ਭੈਣਾਂ ਵੀ ਵਿਕਦੀਆਂ ਸਨ ਭਾਈ ਦੇ ਹੱਥੋਂ ਜਿੱਥੇ ਪਿਓ ਦੇ ਹੱਥੋਂ ਧੀਆਂ ਵੀ ਵਿਕਦੀਆਂ ਸਨ ਉੱਥੇ اس علاقے میں چاہ کے میرے نبی نے دسے آئے کہ پیو وکن والی شے نہیں ہوندا بلکہ انت و مالک لے ابھی کا تو ہی تے تیرا مال بھی تیرے پیو دی ملکیت ہے جے میں چاہے خرچ کر دے خدا دی قسم ہے جے حضور نہ دے اس بڈھے دی جان کدی نہ بچدی اس بوڑھے پیو نو لے کے او دا بیٹا گرے بان چ دب کے او کاس دی منڈی آیا سی تے آ کے کہندا اس بڈھے نو کوئی خرید لوے انہاں کیا کی مسئلہ ہے کہندا ہے جڑا رات دی رکھوالی واسطے نو خریدے اینو کھنگے رات نو جاگدا رہندا ہے سوندا نہیں تہاڈی رکھوالی وی کرے گا 10 روپے وچ لے لوے کوئی انج پیو وک رہیا ہے منڈیاں وچ تے میرے نبی نے فرمایا اوئے لوگو پیو دی تاہیر کرن والے سنو سنو پیو جنت دے دروازے وچوں درمیانہ دروازہ ہے جیہدا دل کرے نو قائم رکھے جیہدا دل کرے نو ضائع کر دے اے میرے نبی دا فرمان ہویا ہے جنہیں آ کے فرمایا ہے سلاس دعوات مستجاب تین دعاواں قبول ہوندیاں نے دعوت المظلوم و دعوت المسافر و دعوت الوالد للولد او کما قال النبی صلی اللہ علیہ وسلم دعا کیڑی قبول ہوندی ہے ایک مسافر دی دعا قبول ہوندی ہے ایک مظلوم دی دعا قبول ہوندی ہے تے تیسرا جدو پیو اپنے پتر واسطے دعا مانگے اے کون سمجھا رہے آیا اے تیرے تے میرے ملان والے آقا سمجھانے پہنے بس میں اتنا سمجھا ہوا آیا صرف بتیاں لاؤن دا نام ملاد کوئی نہیں صرف گلیاں میں چونے بکھیر دا نام ملاد کوئی نہیں ماں نو جھڑکا دے وے تے آنکھیں میں بڑا عاشق رسول ابے نو جھڑکا دے وے تے آنکھیں میں بڑا عاشق رسول موبائل دی وائبریشن دس دے وے کسے دوست نے یاد کیتا ہے فوراً خبر لوے کی نہ میسج آیا ہے تے نال دے کمرے وچ اما کھنگ دی مر جایا ابا کھنگ دا مر جایا تے خبر نہ لوے کہ کی گزری ہے تے یاد رکھے کوئی میلاد دا معیار نہیں ہے اے کوئی میلاد دی خوشی دا معیار نہیں ہے میلاد دی خوشی اوہی منائے جڑا ماں دی وی عزت کرے جڑا پیو دی وی عزت کرے کیونکہ میرے آقا نے فرمایا ماں پیو دا چہرہ تکڑا وی عبادت کچھ بول رہا ارے میرے آقا نے نہ سے آئے
عمل کر کے دسے آئے کلا زبانی رہی ہو میرے آقا فرما دے دیتا ہی کافی سی لیکن میرے آقا نے عمل بھی کر کے دکھایا جدو حلیمہ سادیا حضور دی بارگاہ میں چاہیے میرے نبی رحمت نے مزمل دی چادر بچھائی عورت جناب آلہ پوری اما چادر تے بیٹھی ہے صحابہ دیکھ رہے ہیں ایک کون بھائی ہے اتنی تقریب حضور فرما دے پہنے جدو مائی صاحبہ نے شکایت کی تھی میرے علاقے میں جب بھکھا گئی ہے فاقہ آ گیا کہتا گیا میرے آقا نے بکریاں منگوا کے جناب آلہ پیش کی تھی چالی بکریاں بھی دیتی اور سامان کا بھی لد کے دیتا ہے جدو چاول لگیا نے میرے آقا دور تکل بھی دھاکرن بھی گئے نے جدو واپس مڑے نے تے مبارک اکھا بھی جو آنسو گر رہے نے کسے پوچھے حضور ایک کون ہے پھٹے پرانے کپڑے والی جیدے جامر تے تسا رو پیو فرما ہاں بعد امی اے میری ماں تو بعد میں نو دودھ پلا وڑا لیا میری اما حلیمہ اے دسیا اے میرے آقا اپنی امت نو جے دودھ پلا وڑا لیا اما دا احسان ہوندا اے تے ذرا سوچ تے صحیح 9 مہینے پیٹ وچ رکھن والی ماں دا کتنا شان ہوئے گا اج صدیاں گزر گئیاں بڑے بڑے بادشاہاں دیاں تائیاں دے نام مٹ گئے بڑے وزیراں دیاں تائیاں دے نام مٹ گئے اج بھی حلیمہ پاک دا ذکر ہو رہا ہے اج جو کو چکتی سر زمین دے ہوتے اج بھی اس جناب اعلی بکریاں چارن والی مائی نو زمانہ سلام کر رہا کہ حلیمہ میں تیرے مقدراں تو صدقے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے تو مدنی دا چولا چولے دیویوں سے تو سونے دا بکرا نورانی نورانی آقا دا مکڑا نورانی نورانی او تقدیر تے رہیے چمے دیویوں سے حلیمہ میں تیرے مقدرات صدقے اج صدیاں بھی گئی اس ماں دا تذکرہ ہو رہا ہے ذرا غور کر کے سے پوچھیا سی یا رسول اللہ تانوں اج وی تہاڈی ماں دی یاد آندی ہے فرما اج اگر میری ماں زندہ ہوندی ہو میں نماز پڑھا رہا ہوں دا مسجد دے اندر میری ماں مینوں آواز دیندی ہو میں سورہ فاتحہ شروع کر چکیا ہوں دا میری ماں آواز دے دیو او میرے محمد بیٹھے میری گل سن جا حضور فرما دے نے اپنی نماز اتھے روک کے اپنی اماں دی آواز تے حاضر ہو جاندا کیونکہ ماں راضی ہوئے تے خدا بھی راضی ہو جاندا اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا مادیاں عظمتاں کی سونا مادیاں تار دیا تاجدار ختم نبوت بس جناب اعلی پیغام اتنا ہے جس کریم آقا دا سا کلمہ پڑھیا اور رشتے کمزور کرن والا نہیں رشتے مضبوط کرن والا بن گیا لیکن افسوس ہے ساڈے اس پورے مجمع وچ ایسے بہت سارے لوگ ہون گے تے رب نے پردہ رکھیا نا حضور دے سچے یہ سرکار دا وسیلہ نہ ہوندا
ایب لکھے ہوندے مسیح بٹھے دے اوتے. یاد رکھ لو اس منٹ میں کتنے ایسے لوگ جڑے حضور دی محفل وچ آئے تے ماں پیو ناراض کر کے. میرے کریم آقا نے فرمایا رضا الرب برضا الوالد, رب دی رضا پیو دی رضا وچ. پیو راضی ہوئے تے رب وی خوشی والو. ساڈی قوم دی اکثریت پیو نو کہندی ہے بے وقوف. بعد جی آگو کیڑا بے وقوف ہوئے گا جڑا ایویں دی گل کرے. لفظ بے وقوف نہیں کہندے لیکن مطلب ہوئی. میں مثال دے ساڈے پنجابی وچ بزرگ کوئی کم آ کرنا تے اولاد تسی تے جی بادشاہاں دی کرو. بادشاہاں دی گلاں دا مطلب ہی ہے کہ جناب تانوں کوئی پتہ نہیں. سانوں بہت پتہ ہے. میں تانوں اتنی گل کرنا چاہنا اپنے ابے نو کوئی ایسا جواب دین تو پہلے اتنا ضرور یاد رکھیا جائے. نہ تواڈے ابے سدا رہنا ہے تے نہ تواڈی جوانی نے سدا رہنا. یہ وقت دی بات ہے بلکہ وقت تے آیا کھڑا ہے. دور ہے نہیں, لوکاں نو دور لگدا ہے. بالکل وقت سر تے آیا کھڑا ہے. بالکل ساڈی کیفیت اس بندے جیسی ہے. ایک بندہ عمرہ مکا کے نہ قبلہ جو ڈائی دے کے سر کر کے بیٹھا ہوئے, انہیں کیا جناب ہوئے دسو کہ میرے وال کنے چیٹے نے دیکھی نے کالے. انہیں کہ بس ہے ادھے منٹ کی گل ہے تیری چولی چاپ رہے تھے آپ کہنے لگے کہ کالے کنے نے چیٹے کنے. میں بھی یہی گل کر رہا ہوں کہ قبلہ کوئی دیر نہیں ہے. اے کل کی گل نہیں کہ تسی اسی بچے ہو. یہ کل کی گل نہیں. خواب نہیں لگتا کہ اسی انہاں گلیاں وچ کھیلدے سی. اسی جنا پڑھن جاندے سا, مدرسے جاندے سا, سکول جاندے سا. کل دی گل نہیں لگدی. لیکن دیکھتے ہیں دیکھتے ہیں پتہ بھی نہیں چلے آئے انہیں سال گزر گئے. داڑی چیٹے وال آ گئے, سر چیٹے وال آ گئے. تے جناب اعلی اپا اپا سدا نالے اپے اپے سدان لگ گئے. تے اے یاد رکھو جے بچپن نہیں رہا, رہی جوانی کوئی نہیں تے رہنا بڑھاپے نے بھی کوئی نہیں. تے بہتر ہے کہ زندگی مکڑ تو پہلے اللہ بھی راضی کر لو, اوندا حبیب بھی راضی کر لو. تے کدوں راضی ہونا ہے؟ جدو تیرے تے ماں پیو راضی ہونا ہے. انشاءاللہ خدا رسول نے بھی راضی. اچھی بولو. آئیے جی سوال ہے اسلام کیوں انہاں خونی رشتیاں دی عزت کا درس دیتا ہے؟ اسلام دین فطرت ہے. اسلام تو ہمیشہ اس کام کا حکم دینا جہد معاشرے میں بہتری آئے. بولو سارے معاشرے میں اسی کی دیکھ رہے ہیں؟ جہالت کی وجہ تو جہے قریبی رشتے دار نے انہوں زیادہ دوری ہوتی جا رہی ہے. سارے علاقے چاچے ماوے پھوپھی تائی کی اولاد کو کی کہتے ہیں؟ شریفا. تھے علاقے ماوے نہ کہتے ہیں, میں لاہور کی گل کر رہا ہوں. کہتے ہیں کہ نہیں کہتے؟ یہاں تو شریک ہے. شریقے کو دبا کے رکھنا چاہیے. حالانکہ میرے سونے نبی نے فرمایا افسو السلام اتام الطعام صلو الارحام وصلو باللیل والناس قیام ادخلو الجنت بالسلام وكما قال النبی صلی اللہ علیہ وسلم. میرے آقا نے فرمایا بھوکے نو روٹی کھواؤ, جنوں جانتے ہو یا نہیں جانتے ہو سلام کرو, خون دے رشتے نال اچھا سلوک کرو. جب دنیا ستی ہوئے رات نو اٹھ کے نماز پڑھیا کرو, جنت دے وچ سلامتی نال داخل ہو جاؤ. کچھ ہی بولو. میرے قریب رشتیاں دی عزت بدھاون دی گل کرن, اسی رشتیاں نو توڑن دیاں گلاں کریے, کیا اے عشق رسول دی علامت ہو سکتی؟ ہولی ہولی بول رہے ہو. کیا اے عاشقاں دی علامت ہو سکتی؟ عاشق وہی ہوندا ہے جو حضور گل کرن وا کے میری گردن اتر سکدی ہے, حضور دی گل دی مخالفت نہیں ہو سکتی. آئیے جی نبی رحمت دے علماء پیغام اتنا دینا چاہنا وا کہ جناب اعلی جڑے رشتیاں نو نبی رحمت نے اعلی بنایا, اج او رشتے کیوں کمزور ہو گئے؟ اس بنیاد دے اوتے کہ جناب اعلی اج دی میری قوم موبائل نو قیمتی تے قران نو جناب اعلی او قدر و قیمت نہیں دیتی جڑی دینی چاہی دی سی. اور سے اعلی حضرت وی گزرے او واج دی قوم تو اے کی جناب کی لال صغیر دے مسلمانوں تو اعلی حضرت نے یہ گلا کیتا سی. 100 سال بعد بھی اج قوم تو وہی ملایا. سارا کھیل کود چلاو لا وچ گزر گیا, رات غفلتاں وچ گزر گئی. بابا فرما گیا جد لہو میں کھونا تجھے شب نیند میں سونا تجھے جد لہو میں کھونا تجھے شب نیند میں سونا تجھے خوفِ خدا.
خدا سروے نبی یہ بھی نہیں وہ بھی نہیں. آج دے مسلمان دو اللہ دا خوف رہے ہو نہ نبی سونے دی شرم رہی تاں ہی معاملہ کیسے آ گئے. کوئی جہاد کی اجازت ملے تو ہندو نو بھگا دئیے اتھوں. جناب والا آزاد کشمیر مقبوضہ کشمیر سارے دے جناب پاکستان دا علم لہرا دئیے. ایک سوال تے میرا بنتا ہے مسلمان تیرے کولو جڑا اپنے موبائل ہندوؤں دے گانے نہ بجا سکے ہندوؤں دی فلماں نہ بجا سکے ہندوؤں دے میچ نہ بھگا سکے او کیڑے منہ نال کہندا ہے میں ہندو فوجی بجا دے آں. او کیڑے منہ نال آندا ہے میں جناب والا ایتھوں ہندوؤں دی فوجاں نہ سادے آں. جڑا دھیاں دی شادی تے پتراں دی شادی تے مہندی مائیوں تے جناب والا دودھ پلائی تے جتا چھپائی جیسیاں ہندوؤں دی رسماں نہ بھگا سکے. او جناب والا مقبوضہ کشمیر چ ہندو دی فوج کیویں بھجائے گا؟ میں تانے کے دست پستاز کر رہے ہو خدا را مسلمان ہو غیرت کا تقاضا ہے کہ مسلمان اپنے دل وچ وی اور اپنی سوچا وچ وی کفر دی جناب والا کوئی بھی چیز نو اگر پسند کردا ہے تے اونوں ایک پاسے سٹ کے آکھے میرے واسطے کوئی چیز پسند ہوے گی جو میرے سونے نبی دے دین نو پسند جناب والا شدت پسند ایکسٹریمسٹ کہندا ہے. لیکن سارے الزام سر اکھاں تے رکھ لاں گے. گزارش ہے رسول اللہ دی تے منو مولوی تے بلا نو چھوڑو اللہ دے دے حبیب دی تے منو. میرے کریم نبی نے جنہاں رشتیاں نو عزتاں دتیاں نے اج رشتے کیوں رسوا ہو گئے؟ میرے آقا دا دین فرمایا لوگوں ماں پیو دا چہرہ تکڑا مقبول حج دا ثواب ہے. او جنوں میرے نبی رحمت فرماون ایک نظر تکو تے حج دا ثواب. کسی آقا کریم آقا کوئی دو واری دیکھے سو واری دیکھے پر میں رب دے خزانے وچ کمی نہیں ہوں. جتنی واری دیکھے گا پر دیکھے عزت علی نگاہ نال اللہ ہر نظر دے بدلے مقبول حج دا ثواب عطا فرما دیندا. اور کس واسطے؟ اس واسطے مسلمانوں رب نے رشتے بنائے جڑے بے لوس تیرے نال محبت کر دے نے. ابا کیوں راتاں نو جا کے فیکٹریاں وچ کم کردا ہے دھپاں وچ جا کے لوگاں دیاں جناب والا دہاڑیاں کردا ہے؟ کس واسطے کہ اولاد بھکھی نہ مرے؟ تو کی تنخواہ دینا ہے پیو نو کی دینا ہے ماں نو؟ راتاں نو کیوں اماں جاگ دی ہے پتر نو ٹھنڈ نہ لگ جائے؟ اے میرے رب نے اودے دل دے اندر محبت پائی ہے. او بے لوس ڈیوٹی کرن والی اماں معاشرے وچ ذلیل ہو رہی ہوئے تے کوئی بندہ پوچھن والا نہ ہوئے. میرے کریم نبی نے قیامت دی نشانی قرار دیتی ہے جدو جبریل نے آ کے انسانی شکل وچ پوچھیا سی حضور قیامت کدوں آئے گی؟ تیرے آقا نے فرمایا جنہ پوچھن والے نو پتہ ہے دسن والے نو وی انہاں پتہ. آقا حضور پھر کوئی نشانیاں دس دیو کی نشانی ہے قیامت کدوں آئے گی؟ تیرے آقا نے فرمایا جدو لونڈی اپنے مالک نو جنم دے جدو نوکرانی اپنے مالک نو حدیث کا مطلب سمجھے نہیں جی سمجھتے تو پھر کسی بول دے نہیں سکتے. میرے آقا نے فرمایا جب نوکرانی اپنا مالک جپے مطلب کی ہے کہ جی میں مالک اپنی نوکرانی نال سلوک کرتا ہے جی پتر اپنی ماں نال کرتا ہے. آج ساڈے بڑے بڑے شہروں میں اسلام آباد کراچی لاہور یا تو انہوں لگتا نہیں کتنی ماما نے جنہ دے کے پتر تنتمیزی نال بول دے کتنی ماما نے جنہ دے کے اولاد اچھی بول دی ہے. اے کاش اے موبائل دا کیڑا پڑھن دی بجائے ایک باری اللہ دا قرآن پڑھدا اینو پتہ لگدا. قرآن تے کہندا ہے اوف یوں ولا تنہرہما اوے ماں پیو دے کے اونچی اوف بھی نہیں کرنا انہاں نوں جھڑکی بھی نہیں دینی تے جنہاں نوں رب جھڑکی نہ دیون دے وے انہاں نوں سوٹی مارن دی اجازت دے دے اونچی بولو. میں اس منڈے تے ویسے حیران ہونا اور اے بھی ایک تھانوں میں دنیا پھری ہے میں
تجربے کی گل دسن لگا. خدا کی قسم ہے اس شادی کدی کامیاب نہیں ہو سکتی جی اندر ماں پیو دیا دعاوا شامل نہ ہو. میں سارے منڈیا واسطے گل کر رہا پردے کے اندر جہاں دیاں بہن بیٹھیا نے انہوں نے بھی گل دس رہا. یہ شادی کوٹاں کچہریاں والی 99% طلاقاں تے مکدی. تسی سروے کر کے دیکھ لو وجہ کیا ہے. وجہ یہ ہے کہ 18-19 سال جہی ماں نے پالیا ہے جہی دھوکھا دے کے آئے گی جہاں پتر انہوں نے عزت خاک چ ملا کے آئے گا کدی انہوں بھی سکھ مل سکتی کدی انہوں بھی آفیت مل سکتی. اس واسطے تہاڈی ذمہ داری ہے جہان ناراض ہو جائے پرواہ نہیں, ماں پیو نو ناراض نہیں کر بشرط ہے کہ دین دے خلاف نہ ہو, دین دے خلاف حکم نہ دین. کیونکہ لا طاعت علی مخلوق فی معصیت الخالق, اللہ دی نافرمانی اچ مخلوق دی جناب اللہ تابعداری نہیں ہو سکتی. لیکن اگر اللہ دی نافرمانی نہیں تے ماں پیو دی جو گل ہے وہ حرف آخر ہے. اچ بولو سبحان اللہ. ماں پیو دا چہرہ تکنا عبادت, یہ بے لوس محبت جڑی رب نے پیدا کی. میرے ایک مثال یاد آئی, حضرت سلیمان علیہ السلام دے والد گرامی, حضرت داؤد علیہ السلام کا دربار لگا, دو عورتوں کا مقدمہ آ گیا کہ جنگل چ ٹریاں شہر چ آ رہی سن, رستے دونوں کو بچہ سن, ہر کوئی اپنا بچہ نال لے کے آ رہی سی. رستے چ بھیڑیا آیا, ایک کا بچہ چک کے لے گیا, باقی رہ گیا ایک, ہوں ہے وہ چھوٹا سی. دوسری عورت کو حسد ہویا جب وہ اپنے بچے کو پیار کرتی سی, وہ برداشت نہیں ہوا, انہیں آپ کو مقدمہ دائر کر دیتا جی ویکو جی میرا بچہ جناب عورت نہیں دے. حضرت سلیمان علیہ السلام نے گواہ منگیا, گواہ کوئی نہیں, انہیں قسم کی گل کی تھی, سچی بھی قسم چکی تو جھوٹی بھی قسم چکی, ہونے کا فیصلہ کی ہو. حضرت داؤد علیہ السلام کہتے ہیں ہوں کی کریے, پتر کہتا ہے ابا اجازت دے تو میں فیصلہ کروں. جی بولو. انہاں کہا جناب اعلی کرو فیصلہ, جناب سلیمان کہہ دے بچے نو لے آؤ, رکھ دیو میرے سامنے, تیز تلوار میرے حوالے کرو, ایسی تلوار جناب اعلی جی دھار بڑی تیز ہوئے, میں اس بچے نو درمیان وچ ماراں گا, ادھا بچہ چیر کے ایک عورت نو دیاں گا, ادھا دوجی نو دیاں گا, دونوں نو برابر تقسیم کر دیاں گا, کسے دے اوتے جناب اعلی نہ کسے ول زیادہ ہوئے گا نہ کسے ول کم ہوئے گا. جس ویلے جناب اعلی اتنی گل کیتی ہے تے جناب اعلی جڑی ماں نہیں سی او چپ کر گئی, جڑی ہے سی سکی ماں روحن لگ بھی کہتی میرا نہیں ہے انہوں ہی دے دے او مارو نہ. جدو اتنی گل سنیے حضرت سلیمان کہتے ہیں ابا جی فیصلہ ہو گیا ہے بچہ اسے عورت کے حوالے کر دیتا جائے, جیڑی کہتی ہے میرا کوئی نہیں ہے. سارا دربار حیران ہے, حضرت جی یہ کیڑی گل فیصلہ کیتا ہے؟ فرما ماں ماں ہی ہوتی ہے, ماں کدی اولاد کا دکھ گوارا نہیں کر سکتی, انہیں اپنے دل سے پتھر رکھ لیا ہے لیکن اولاد خون نہیں گرن دیتا, کیونکہ ماوا دے دل نرم گلاب کدو کرن قبول جدائی کر دے قربان خدان دے کر لین قبول گدائی تے باپ مرے سر ننگا تے ویر مرے کنڈ خالی تے ماں باجے محمد بخشا اج کون کرے رکھ. اتنی گزارش ہے کہ جناب اعلی او ماں جنو رب کریم نے اپنی محبت دا پردہ پیمانہ بنایا, انہاں نے اپنی محبت دی مثال دی ہے تے ماں دی محبت نو تشبیہ دی ہے کہ رب تواڈے نال اتنی محبت کرتا ہے 70 ماں نال ہو جاندا. کچھ بولو. اللہ نے بھائی بہن دی محبت نو تشبیہ نہیں دی تے 70 بھائیاں تو زیادہ, 70 بہناں تو زیادہ, 70 دیاں تو زیادہ رب نے مثال دی ہے تے ماں دی جنہیں خدا نال وفا نہیں
اپنے ماں پیو نال کی وفا کر، خدا نال بھی وہی وفا کر سکتے ہیں جو ماں پیو نال وفا کر، تے ماں پیو نال وہی وفا کر سکتے ہیں جڑے خدا رسول نال وفا کر، جڑا رسول اللہ دا وفادار نہیں وہ کدی ماں پیو دا بھی وفادار نہیں ہو سکتا۔ اسی بار بار نبو سے رسالت کی گل تے اس واسطے کرنے ہاں کہ تمہیں پتا ہوئے کہ عزت ہر رشتے نو ملیاں نے تے رسول اللہ دی وجہ، رسول اللہ نہ آتے تے کسے رشتے دی قدر نہیں سی ہونی۔ ایک سوال تے بڑھدا ہے اس دا بھی اسینے وچ کہ سانو ہر بندہ یہ آکھن والا مولوی صاحب تسی کہڑے پاسے تر پئے ہو، اسی سیدھے سادے مسلمان ہاں، لیکن ڈگے ٹیڑے مسلمان اسی بھی نہیں، اسی بھی سیدھے سادے مسلمان، لیکن اتنا ضرور کہنے ہاں کہ جی بہن دی گالی دھی دی گالی ماں دی گالی تے پیو دی گالی برداشت نہیں ہوتی تے رسول اللہ دی خاکے پڑھنے کیویں برداشت، حضور دیاں تے حضور دے اہل بیت دیاں فلماں پڑھنا مسلمان نو کیویں برداشت ہو سکتا، کیا کسی غیرت مند مسلمان نو برداشت ہو سکتی؟ کچھ ہی بولو، کسی بندے دی پرلا زمین تے قبضہ کر لو، جڑا کہندا ہے نا مولویاں نو کی ہویا، کدی ڈی چوک چلے گئے، کدی فیض آباد چلے گئے، کدی جناب داتا دربار آ گئے، کدی پنجاب اسمبلی آ گئے، لبیک دے نعرے لان لگ پے۔ میں کہ بھائی کوئی زیادہ شوق سانو بھی نہیں، سانو بھی بڑے کم نے، لیکن گل صرف اتنی ہے جدو حضور دی عزت دا مسئلہ آندا ہے پھر سانو سارے کم بعد وچ لگدے نے، حضور دی آبرو دا پہرا سب تو پہلے لگدا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ آئیے جناب اعلی پیغام دیوان آیا جیسے صدقے جناب اعلی، ماں نو عزت ملی ہے، پیو نو عزت ملی ہے، دھی نو عزت ملی ہے، بیٹی نو عزت ملی ہے، بیٹے نو عزت ملی ہے، اج اس نبی رحمت دے خلاف قانون بنے اسی چپ کر کے بیٹھے رہی ہے، اج انہاں دی گستاخی کرن والی آسیہ بلونا با عزت بری ہو جائے تے ہن او حسن نبی دے نعرے لاون والے جیلاں وچ 6-6 مہینے گزارا ون اسی چپ کر کے بیٹھے رہی ہے، اج نبی رحمت دی ختم نبوت دا مڑ کر سکورا قادیانی رہا ہو جائے، ٹرمپ دے کے پاکستان دی مخالفت کرے اے سب کچھ برداشت ہو جائے، لیکن حضور دے غلاماں دی گل برداشت نہ ہوئے، اج وجی الحسن قادیانی با عزت بری ہو جائے، لیکن حضور دے غلام جے وی پیشیاں بھگتے پے ہون، سوال اتنا تے بڑھدا اے کہ جس نبی دے صدقے عزت ملیا اسی اس نبی نال کتنی وفا کیتی اے، کدی ایک وقت سی ایک 10 سال دا بچہ طلحہ بن برا حضور دے ہاتھ وی چمدا اے قدم وی چمدا، جدوں قدم مبارک چومے میرے نبی نے فرماؤ بچے آئیں کیوں کی دائی ہے، کہنا حضور میں نو تواڑے نال بڑا پیار ہے، میرے آقا نے فرمایا تو میرے پیار کی کر سکتا ہے، کہنا حضور جو آڈر لاؤ تے میرے کریم نے ایویں تلوار کھڑ کے فرمایا اگر میں آقا پیو نو مارا کیا مار دے گا، حضور تواڈا آڈر، تلوار پکڑ کے دوڑ پہ آیا چند قدم اگے گیا فرمایا اوے واپس آ جا، میں پیواں نو مراون نہیں آیا، میں تے ماں پیو دی عزت ودھاون والا بن کے آیا۔ اس نبی رحمت داو عاشق کو چھوٹا جا بچہ کچھ دن بعد بیمار ہو گیا ہے تے میرے رحمت للعالمین نبیوں دی خبر لین جاندے نے، پتا چلے آ جو کو چکا لے ہو عاشق باویں عمرہ میں چھوٹا ہوئے باویں غریب ہوئے سچو سچے دل نال میرے نبی نال پیار کرے تے میرے آقا ہوں دی بھی خبر لین آ جاندے نے، کہ یقینا آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چرا یا رسول اللہ، میرے گھر میں بھی ہو جائے چرا یا
جناب آلہ اس بچے دی خبر لین حضور آئے ایک دن آئے دو دن آئے تین دن آئے آخر ایک دن میرے آقا نے فرمایا جناب برا انہاں دے والد نو فرمایا اج رات تیرے بچے نہیں بچنا تے اگر رات رو فوت ہوئے مینو بلا لوی میں دے جنازے وچ آنا آیا جناب آلہ آقا حضور فرما کے چلے گئے نکا جا بچہ اپنے والد رو بلانا ہے ابا تینو قسم حضور دی سچ سچ دس سرکار نے کیا حضور نے فرمایا اج رات تو نہیں بچنا رات اگر فوت ہوئے سرکار فرما دے نے میں روتے تیرے جنازے دی اطلاع دیتی جائے ہن بچہ کہہ رہا ہے ابا میں بھی تینو حضور دی قسم دے رہا ہوں میں واسطہ دے رہا ہوں اگر میں رات رو مرا میرے جنازے وچ حضور نو نہ بلائی میرے جنازے واسطے رسول اللہ نو نہ بلائی بڑی عجیب بات ذرا سوچو جناب اعلی اس عمر دا بچہ اس عمر دا بچہ ہوئے تے اپنے جناب اعلی ابے نو کہہ رہا ہوئے میں تینو کہنا وا میرے واسطے سرکار نو نہ بلائی انج چنگے بھلے وڈے بندیاں نو وی جناب اعلی فکر نہیں ہوتی اے نکی عمر دا بچہ ہے تربیت دا کمال ہے کہ ماں پیو نے اودے دماغ وچ حضور دی محبت کتنے بلند درجے دی بٹھائی ہے کہ جناب اعلی بچہ کہہ رہا رات رو حضور نو نہ سدنا تے پیو رو پیا ہے اتنا پیار کرنا ہے حضور نال جدو جانا ہے قدم چمدا نہیں تھکدا تے گھر بندے دی خواہش ہے مسلمان دی اودے جنازے وچ حضور آون تو کیوں روکدا پیا ہے کہندا ابا جی میں دل نو فوت ہوواں تے ضرور پر رات رو فوت ہوا تے نہ بلاویا کیونکہ جنہ گلیاں وچ حضور گزر کے آندے نے انہاں گلیاں وچ کچھ یہودیاں دے گھر وی آئے میں نہیں چاہندا کہ میرے نبی جدوں میرے ول آ رہے ہون تے کوئی یہودی میرے نبی تے حملہ کر دے قیامت تک دنیا کے ایں دی وجہ تو حضور تے حملہ ہویا ہے تے میں اے الزام گوارا نہیں کراں رہا میری وجہ تو سرکار نو دکھ نہیں ہونا چاہیے میری وجہ تو میرے نبی دی ذات تے حملہ نہیں ہونا چاہیے آج 55 اسلامی ملکاں دے حکمرانو تواڈے نالوں تے او بچہ وی چنگا جیہدے کول غوری ابدالی تے غزنوی میزائل وی نہیں سی جیہدے کول کروڑا تے بجٹ وی نہیں سی پھر وی حضور دی عزت دے لحاظ اونوں اپنی جان نالوں زیادہ دی سی آج 55 اسلامی ملکاں والا پھر وی حضور دے کے پڑ جاواں اج جناب اعلی 57 یا 56 اسلامی ممالک دے وچ اسلام دا بول بالا ہوئے تیر وی حضور دی عزت تے حملہ ہو جائے دربار وچ خاکیاں دا مقابلہ ہو جائے ختم نبوت دے منکر آ کے ٹٹناں دے پھرن دے حکمراں آکھن ہم امن چاہتے ہیں میں کہنا چاہنا مسلمانو اسلام واقعی امن دا درس دیندا ہے پر اودو جدو بلال کعبے دی چھت تے کھڑا ہوندا ہے جس ویلے مسلماناں تے حملہ ہوئے اودوں اسلام امن دا درس نہیں دیندا اودوں اسلام جہاد دا درس دیندا ہے تیرے نبی نے فرمایا لا عزت الا بالجہاد عزت جہاد بغیر نہیں مل سکدی کشمیر دیاں لٹی دیاں دھیاں دیکھ کے لاہور وچ میچ کراون والے دھیاں مریندیاں دیکھ کے جناب اعلی مارچ روکن دیا خبراں دے کے کشمیریاں نو بھلن والے ہو جناب اعلی کشمیری لٹی دے دیکھ کے کردار پر کوریڈور کھول کے تاڑیاں مارن والے ہو قیامت دے دیہاڑے رب رسول دے سامنے تانوں پیش ہونا پڑنا ہے تانوں حاضری دینی پینی ہے 80 لاکھ مسلمان جدوں 80 دنوں تو بھکے تے پیاسے رو رہے سن تساں غوری ابدالی تے شاہین والے کی کر رہے سو تے میرے ملک دا وزیر اعظم کہ ہم جناب اعلی معیشت 4% سے 2% پہ آ گئی ہم کیسے جنگ کرے تے میرے نبی نے 8 ٹوٹیاں تلواراں نال 313 بندیاں نال بدر دے میدان چا کے دسیا ہے میرا غلام ہتھیار دے زور تے نہیں پروردگار دے زور تے میدان چ اس واسطے
سیالکوٹ دا کلندر بولے آئے سیالکوٹ آیا اقبال تو پوچھیے تو کی مشورہ دینا آیا اے جو کہندے نے معیشت کمزور ہے تے اقبال کہندا ہے یا یورپ دی گل کر لے یا مدینے دی گل کر لے ریاست مدینہ والے یورپ دیا مثالاں نہیں دے دے اقبال پھر کی کریے اقبال کہندا ہے اپنی ملت کو کیا آس اقوام مغرب سے میں کر ارے اپنی ملت کو کیا آس اقوام مغرب سے نہ کر خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی لبائی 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 یا رسول اللہ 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 رسول اللہ مسلمانوں نہ سبڑو پار آیا نہ تساں پڑو پار آیو ایسے دھرتی دے واسیو لبائی کوئی اور منشور نہیں تحریک لبیک یا رسول اللہ اللہ دی قسم ہے پاکستان وچ بلے تیر تے نون تے لبیک آ لیا سارے دیاں تھیاں دی عزت دیکھنا چاہندی ہے سب دیاں ماواں نو عزت رل دیکھنا چاہندی ہے سب دیاں تھیاں بہناں دی دنیا آخرت وچ عزت دی طالب ہے اسی نہیں چاہندے کسے کلمہ پڑھن والے دی بیٹی بے آبرو ہوے اسی نہیں چاہندے کہ کشمیر روندیاں پیاں نے تے کدوں بچڑیاں نے جدو کشمیر دی دھی دی واسطے تسی کچھ کرو گے ورنہ یاد رکھو جدو شہرگ کٹی جائے لتاں کٹنیاں مشکل نہیں ہوندی لبائی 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 یا رسول اللہ لبائی جناب اعلی اس ویلے شہر وٹی جائے پھر باواں وٹڑیاں کوئی مشکل نہیں ہوندی جے کشمیر دا مسلمان 70 سال تو ظلم سہندا اج تک انہیں ہار نہیں منی یہ او ہار من گیا اللہ نہ کرے پھر سیالکوٹ دی بیٹی بھی جناب اعلی لاہور دی بیٹی تے کراچی دی بیٹی بھی جناب اعلی آزادی دی نے مطلب جناب مزین نہیں رہ سکدی اسی دست بستاد کر رہے ہو حکمران دو ایویں دے جرم نہ کرو کہ تواڈے جرم دی سزا آون والی نسل بھگتے خدا دا واسطہ جے ساڈی رہی اپنی نسل دی خیر منگ لو کہ اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی سبحان اللہ ارے اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن اسی طرح پیغام دینا آیا سارو کہہ رہے مولوی چھلے ہو گئے مولوی کملے ہو گئے انہاں دا دماغ خراب ہو گیا اے جناب انہاں نے مارا کھا دیا چار دن بھکے پیاسے جی چوک بھی رہے سات لاشیں چک کے فیض آبادوں بھی آئے اتنے بندے اتھے بھی مرا لے آج بھی انہاں دے لبیک دی آواز کم نہیں ہو رہی آج بھی تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے کم نہیں ہو رہے میں کہنا چاہنا اتنے وقت دسے گا جیتے آ کون تے ہارے آ کون اتنے وقت دسے گا وارشا بولے آئے وارشا فرمانا کہیں بے اکلا بازی کہیں بے اکلا بازی جت جانا کئی اکل والا بازی ہار دار وارس نہ کر پان دوار سسدا رب بے وارس کر
बात दाई ते मान न करिए रोक खड़े दा या मोहम्मद बख्श फरमांदे ने मान न करिए रूप खड़े दा ते वारिस कौन हुसन दा सदा न रह सन शाकारिया ते सदा न फुल चमन दा ते सदा न बागिया बुल बुल बोले ते सदा न बाग बहारा ते सदा न बापे हुसन जवानी ते सदा न सोबत यारा केड़ी चीज ते मान करके बैठा है तेरे नालो तगड़े आए ते चले गए तेरे नालो ताकतवर आए ते चले गए तेरे नालो जनाबे आला जबूरियत दे बगैर पक्की बादशाहत आले वली अहद आए ते चले गए केड़ी चीज ते मान करके बैठा है सच्ची बादशाही मेरे रब दी कुछ बोलो सच्ची बादशाही मेरे रब दी है ए याद रख लो कोई किसे चीज दे उते मान करके दीन दे खिलाफ टक्कर न लवे असी ओनू कहना चाहंदे हो कि दीन नाल टक्कर लैण वाले हो इतना याद रखे आजे इत्थे अलाकू ते चंगेज ते यजीद ते बड़े ज़ियाद जैसे आए चले गए कोई नहीं बचे ते दीन अज भी ओवे है जिवें पहले सी ते कियामत तक रहना भी ओवे बोलो इंशाअल्लाह ओवे रहना इंशाअल्लाह लेकिन याद रख लो दीन मिटावन मिटावन की कोशिश करने वाले ते लानत पैदियां रहणगियां इहदे पहरेदारां दे उत्ते दुनिया सलाम भेजदी रहे कुछ बोलो गल है अच्छा कुछ मिसाल देंदे ने होर असीं ना मूसा रिसालत दा पैगाम दे कहंदे ने हुजूर की इज्जत मौलवियों की मोहताज है जब हुजूर खुद इज्जत वाले हैं रब ने इज्जत दी है मौलवी कहते हैं नामूस रिसालत के लिए निकलो ये कैसी बात कर साढ़े सीधे साधे मुसलमान को इधर समझ मैंने दसो जिस वक्त हो ये ना किबला क्योंकि ये मामा ये 750 तो ज्यादा हाफिज शहीद हो मुसलमान के मुकाबले के अंदर मुसलमान जिस वक्त आए कितने मुसलमान हाफिज शहीद हुए 750 हाफिज कारी سیدنا فاروق آدم نے سیدنا صدیق اکبر نو آکے حضور ان حافظ کاری شہید ہوتے رہتے پھر اسلام تک کی بڑھے گا پھر قرآن تک بڑا حصہ قوم محروم ہو جائے گی تسی مہربانی کرو پھر قرآن نو جمع کر کے لکھ لئیے کسی طریقے کار نہ لکھی تابچے دے اندر تاکہ آن علی نسلہ واسطے محفوظ رہ جائے اور صدیق اکبر اس ویلے قرآن دی آیت پڑھ کے دس سجدے سجدے جدو رب نے فرمایا انا نحنو نزلنا ذکر و انا لہو الحافظون اسیں اس نصیحت تے قرآن نو نازل کیتا تے اسیں دی حفاظت کرن والے ہاں ابو بکر بھی کہتے ہیں کی ضرورت ہے سانو جناب اس کھیچل کرن دی اللہ آپ حفاظت کر لے گا لیکن حضرت ابو بکر نے قرآن جمع فرمایا کہ نہیں فرمایا حضرت زید نے جناب ڈیوٹی لائی ہے کہ نہیں لائی اور نسخہ جناب اعلیٰ تیار کرایا کہ نہیں کرایا یہ اس واسطے دنیا نو سمجھایا ہے کہ لوگو حفاظت رب بھی کر دے پر کام بھی اپنے بندے پر کوئی بزرگ دی گل میں یاد آئی وہ بزرگ ہر ویلے گل کرتا سی جو کرتا ہے رب کرتا ہے رب جو کرتا ہے چکر کرتا جدو تہنا جو کرتا ہے رب کرتا ہے جو لکھتا ہے رب لکھتا ہے رب نے تیرے مقدر وٹا لکھا سی تیرے لگ گیا میرے مینو ویکھن دی کی لوڑ اس بابے نے بڑی تاریخی گل بچے آئے تھے بالکل ٹھیک ہے بٹا تے انہیں میرے مقدر لکھیا سی میں پیچھے مڑ کے دیکھ رہا سا کہ بٹا تے میرے مقدر لکھیا سی لعنت کی نے مقدر لکھی سی اس کم واسطے چڑیا کون گیا ہے یہی کہہ رہے ہیں جناب ہونا تے ہوئی ہے کہ تقدیر لکھیا گیا ہے لیکن اپنے گناہوں دی وجہ تو کیڑا ایسا بدبخت ہے جڑا اس کم واسطے جناب منتخب ہویا ہے کہ انہوں جناب اپنی آخرت کا بھی لحاظ نہیں اسی اتنی گل کرنا چاہتے ہیں حکمرانوں اپنے گربانہ جھانکو تواڑے نالو پہلے بڑے آئے چلے گئے اسی تو تواڑی عزت چاہتے ہیں تواڑی عزت بڑھنی ہے حضور دین
ਤੁਹਾਡੀ ਆਬਰੂ ਬਣਨੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਇੱਥੇ ਬੈਠੇ ਨੇ ਬਜ਼ੁਰਗ ਸਾਡੇ ਸਾਡੇ ਵੱਡੇ ਕਤਲ ਹੋ ਗਏ ਇਸੇ ਵਾਸਤੇ ਕਿ ਕਦੋਂ ਵਕਤ ਆਏਗਾ ਜਦੋਂ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਵੀ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨਦੀ ਦਾ ਅਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਕਿ ਯਾਰ ਸਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹ ਵਕਤ ਆਵੇ ਜਦੋਂ ਥਾਣੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪਾਰਲੀਮੈਂਟ ਤੱਕ ਗੱਲ ਹੋਵੇ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਕਾ ਮਤਲਬ ਕਿਆ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾਹ ਦਸਤੂਰ ਰਿਆਸਤ ਕਿਆ ਹੋਗਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਇਹ ਹੀ ਪੈਗਾਮ ਹੈ ਇਹਦੇ ਤੇ ਹੁਣ ਕੋਈ ਗੁੱਸੇ ਹੁੰਦਾ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਬੰਦਾ ਉਹਨੂੰ ਆਪ ਨੂੰ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਯਾਰ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਕੋਈ ਮਾਂ ਭੈਣ ਦੀ ਗੱਲ ਤੇ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਮੈਂ ਤੇ ਬਲਕਿ ਬਾਅਦ ਦੇਖਿਆ ਕਿ ਭਾਵੇਂ ਬੱਲੇ ਵਾਲੇ ਦੀ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਤੀਰ ਵਾਲੇ ਦੀ ਨੂਣ ਵਾਲੇ ਦੀ ਜਾਂ ਲੱਬੈਕ ਵਾਲੇ ਦੀ ਅਸੀਂ ਆਂਦੇ ਸਭ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਰਹਿਣੀ ਚਾਹੀਦੀ ਸਭ ਦੀ ਇੱਜ਼ਤ ਸਲਾਮਤ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਬਚਣੀ ਹੈ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਉਸ ਦੀਨ ਨਾਲ ਜਿਹੜਾ ਦੀਨ ਹਾਤਮ ਤਾਈ ਦੀ ਬੇਟੀ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਮੁਜ਼ੰਮਲ ਦੀ ਚਾਦਰ ਪਾ ਕੇ ਦੱਸਿਆ ਸੀ ਇੰਜ ਜਨਾਬ ਧੀਆਂ ਦੇ ਸਿਰ ਕੱਜੀ ਦੇ ਬੋਲੋ ਮੇਰਾ ਆਕਾ ਤੇ ਗੈਰਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਸਿਰ ਕੱਜ ਗਿਆ ਤੇ ਅਸੀਂ ਆਪਣੇ ਮੁਸਲਮਾਨ ਧੀਆਂ ਦੀਆਂ ਚੁੰਨੀਆਂ ਨਾ ਬਚਾ ਸਕੇ ਦੁਪੱਟੇ ਨਾ ਬਚਾ ਸਕੇ ਇਸਤਾ ਨਾ ਬਚਾ ਸਕੇ ਤੇ ਗੱਲਾਂ ਕਰੀਏ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਤੋਂ ਪੁੱਛੋ ਆ ਕਿ ਮੇਰੇ ਤੋਂ ਵੱਡਾ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਨਹੀਂ ਮੈਂ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸੋਹਣਿਓ ਬਾਕੀ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਵੱਡਾ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹੜੇ ਪੈਮਾਨੇ ਲੈ ਕੇ ਆਇਆ ਮੈਂ ਆਖਾਂ ਮੈਂ ਵੱਡਾ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਹਾਂ ਤੇ ਤੁਸੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਐਸਾ ਮਰਦ ਕਲੰਦਰ ਬੈਠਾ ਹੋਵੇ ਜਿਹਦੀ ਮੈਂ ਜੁੱਤੀ ਸਿੱਧੀ ਕਰਨ ਦੇ ਵੀ ਮੈਂ ਕਾਬਿਲ ਨਾ ਹੋਵਾਂ ਇਤਨੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਹੋਵੇ ਲੇਕਿਨ ਗੱਲ ਸਿਰਫ ਇਤਨੀ ਹੈ ਪਿਆਰਿਓ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਮੁਕਾਬਲਾ ਆ ਜਾਏ ਫਿਰ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਆਂਦੇ ਨੇ ਮੈਂ ਰਵਾਂ ਦਾ ਰਵਾਂ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਝੰਡਾ ਉੱਚਾ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਆਖਿਰ ਚ ਬੋਲਣ ਕਾਫੀ ਦਾ ਕਲਾਮ ਗੁਫ਼ਤਗੂ ਨੂੰ ਸਮੇਟੀਏ ਉੱਚੀ ਬੋਲੋ ਸਵਾਲ ਅਸੀਂ ਨਸੀਹਤ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਇਸ ਧਰਤੀ ਤੇ ਰਹਿਣਾ ਰੱਬ ਰਸੂਲ ਦਾ ਨਾਂ ਹੈ ਉੱਚੀ ਬੋਲੋ ਕਿਉਂਕਿ ਕੋਈ ਗੁਲ ਬਾਕੀ ਰਹੇਗਾ ਨਾ ਚਮਨ ਰਹਿ ਜਾਏਗਾ ਬਸ ਰਸੂਲੁੱਲਾਹ ਦਾ ਦੀਨ ਹਸਨ ਰਹਿ ਜਾਏਗਾ ਜਾਏਗੇ ਲੈ ਕੇ ਹਸ਼ਰ ਤੱਕ ਨਮੋ ਨਿਸ਼ਾਨ ਪਰ ਜਤਨ ਰਹਿ ਜਾਏਗਾ ਤਾਜਦਾਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਤਾਜਦਾਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਆਖਰੀ ਦਾਵਤ ਅਜੇ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਕੁਰਾਨ ਦਾਜ਼ੀ ਹੋਣੀ ਹੈ ਸਾਰੇ ਹਜ਼ਰਾਤ ਦੀ ਤੁਸੀਂ ਵੇਖੋ ਆਖਰੀ ਦਾਵਤ 2 ਨਵੰਬਰ ਨੂੰ ਬਾਦ ਨਮਾਜ਼ ਦੇ ਮਗਰਬ ਫਰੋਜ਼ ਹਫਤਾ ਤੁਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਔਰ ਨਮੋਸ ਦੇ ਪਹਿਰੇ ਵਾਸਤੇ ਆਣਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਉਲ ਅਜ਼ੀਜ਼ ਔਰ ਉਸ ਅਜ਼ੀਮ ਇਜਤਮਾਇ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਕੇ ਦੱਸਣਾ ਹੈ ਕਿ ਕੱਲੇ ਅਮੀਰ ਉਲ ਮੁਜਾਹਿਦੀਨ ਦਾ ਨਾਰਾ ਨਹੀਂ ਪੂਰੀ ਕੌਮ ਦਾ ਨਾਰਾ ਹੈ ਪਾਕਿਸਤਾਨ ਕਾ ਮਤਲਬ ਕਿਆ ਦਸਤੂਰ ਰਿਆਸਤ ਕਿਆ ਹੋਗਾ ਤਾਜਦਾਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਅੱਛਾ ਬਈ ਸਾਰੇ ਆਪ ਬੈਠੋਗੇ ਤੇ ਕੁਰਾਨ ਦਾਜ਼ੀ ਹੋਵੇ ਤਸੀਬਕ ਆਈਏ ਜੀ ਮੈਂ ਇੱਕ ਅੱਧਾ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦੇ ਨਬੀਆ ਸਾਹਿਬ ਦਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਬਾਬਾ ਜੀ ਪਰਮਾਤਮਾ ਨੇ ਪੀੜਾ ਵਿੱਚੋਂ ਪੀੜ ਅਨੋਖੀ ਤੇ ਜਿਸ ਦਾ ਨਾਮ ਗਰੀਬੀ ਕੰਡ ਵਲਾ ਕੇ ਤੁਰ ਜਾਣੇ ਸਭ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕਰੀਬ ਤੇ ਬਾਬਾ ਫਰਮਾਨਦਾ ਇਸ਼ਕ ਜਿਨਾ ਦੀ ਹੰਡੀ ਰਚਿਆ ਤੇ ਉਸ ਨਹੀਂ ਫਿਰ ਜਾਣਾ ਭਾਵੇਂ ਸੋਹਣੇ ਮਿਲਣ ਹਜ਼ਾਰਾ ਤੇ ਅਸਾਂ ਯਾਰ
لبیک یا رسول اللہ. لبیک یا رسول اللہ. تاجدار ختم نبوت. آیا. تاجدار ختم نبوت. جناب شہزاد احمد صاحب ولد محمد خالد، موجودہ پتہ ڈاک خانہ جبراڑ، جبراڑی تحصیل و ضلع سیالکوٹ. بیٹھے ہیں تو سامنے آ رہے، ذرا کھڑے ہو جائے. جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا آقا آپ نے خرید کر ہمیں انمول کر دیا. بیٹھ جاؤ بھائی، ہو رہے اعلان ہونا، تشریف رکھو. اعلان دوبارہ سن لو جی. جناب شہزاد احمد ولد محمد خالد، ڈاک خانہ جبراڑ، جبراڑی تحصیل و ضلع سیالکوٹ. اپنے آگے اس اوریجنل شناختی کارڈ. ماشاءاللہ بہت. تاجدار ختم نبوت. زندہ باد. لو جی، سردار علی ولد محمد شفیع صاحب، موجودہ پتا گلی سینٹر والی، ڈاک خانہ چبراڑ، چک چوگو، چوگو چیک، تحصیل و ضلع. اچھا جی، سردار علی صاحب جی اور چھتو. این جی، تاجدار ختم نبوت. زندہ باد. ہاں جی آئے نے، ماشاءاللہ. سبحان اللہ. سامنے آ جاؤ. آپ بیٹھ جاؤ یار، تسی بیٹھو گے تو اللہ دے بندے ہو. اسی وقت یار بھائی تشریف رکھ کے سارے بھائی بیٹھ جائے. بشیر سلاریا صاحب ہوتے آ جاؤ جی. بشیر سلاریا صاحب یار بیٹھ جاؤ، اللہ دے بندے ہو. اسی وقت بھائی بیٹھ جائے، سارے بھائی تشریف رکھے. اور علامہ نوید صاحب نو جناب اعلی ایک عمرے دا ٹکٹ پیش کیتا گیا ہے. اللہ تبارک و تعالی انتظامیہ نو ایندا بہترین اجر دے وے. ظاہر ہے کہ ہر امام مسجد اون دی انتظامیہ دا حق بندا ہے کہ اپنے امام دی انجی عزت کرے. اللہ تعالی اجر ماشاءاللہ جی بہت بہت مبارک ہوئی. اور دوسرا بشیر سلاریا صاحب، سبحانه مصطفیٰ تے جا کے کبھی کرو دو سلام میرا، سلام میرا نبی دے قدم جسے جھکا کے، نبی دے قدم جسے کرو تو سلام میرا، سلام میرا. ہوائے
رسول پاک کی امت کے شہیدوں کو بھی اس کا ثواب عطا فرما، صالحین کے درجے بلند فرما، گناہ گاروں کو معافی عطا فرما، بالخصوص یہ ثواب مستر خاص عرش رسول حاجی جان محمد صاحب رحمۃ اللہ علیہ کو اس کا ثواب عطا فرما، حاجی صاحب کی زندگی بھر کی نیک کامات کو قبول فرما اور بحثیت انسان انسوں غلطیوں حاجی صاحب کی آل اولاد کو سر سب شاداب فرما، قیامت تک آنے والی ان کی نسلوں کے ایمان اور عقیدوں کی حفاظت فرما۔ آج کے اس پروگرام میں جو شناخانی کی گئی، جو بعض نصیحت ہوا، یا اللہ ہماری نسلوں کے لیے اس کو نفع مند بنا دے۔ میرے مسلک کی عظیم شخصیت، عظیم عالم دین فاضل جلیل مولانا فاروق الحسن صاحب علم و عمل سے عمر میں بر، اللہ تعالیٰ آپ کے اس فقیدہ سلسلے کو تادیر امت مسلمان کے لیے نفع بخش بنا دے۔ موزے اجوگو چند گرد و نواز سے جہاں جہاں سے بھی آپ حضرات تشریف لائے، اللہ تعالیٰ آنا قبول فرمائے، اللہ کریم ہے وہ برکت فرمائے، اور جو کوئی بے اولاد ہے اللہ اولاد نرینہ عطا فرمائے، اللہ بیماروں کو شفا کاملہ عطا فرمائے۔ میں حاجی جان صاحب رحمۃ اللہ علیہ کی آل اولاد کی طرف سے، ان کے اہل خانہ اور ان کے خاندان کی طرف سے، علماء کرام کا بالخصوص اور تمام حضرات کا شکریہ ادا کرتے ہیں۔ اللہ تعالیٰ آپ کو اور آپ کی نسلوں کو سلامت رکھے، اور یہ پاکیزہ سلسلہ قیامت تک جاری اور ساری رہے، اور عمرہ شریف کے لیے جن خوش نصیبوں کو موقع ملا ہے ان کو بارے دیگر اللہ تعالیٰ ان کو مبارک پیش کرتے ہیں، اللہ ان کے لیے خیر و برکت فرمائے۔ اللہ تعالیٰ راولپنڈی سے جو عزیز آئے ان کے بچے کو اللہ شفا دے دے، آج کی محفل کی برکت سے اللہ سب بیماروں کو شفا دے، ملک پاکستان کی خیر فرما، پاکستان کو اندرونی بیرونی درونی سازشوں سے بچا، اور یہ نئی سازش جو اللہ تعالیٰ حاجی صاحب رحمۃ اللہ علیہ کی اہلیہ مکرمہ کو اللہ شفا کاملہ جاتا
اور آپ سمجھ رہے ہیں پاکستان میں اس وقت جو شرارت جو یہ بڑی گلی کی سازش کی جا رہی ہے, اللہ تعالیٰ یہ بندہ جس کو اسمبلی کی بڑی اداسی ہے, یہ اسلام آباد کے لیے بہت اداس ہے اور اب اس کو ختم نبوت یاد آ رہی ہے. دعا کرو اللہ تعالیٰ اس کو رسوا کرے, چونکہ یہ ایک بد عقیدہ گلیز کیڑا ہے, یہ ان لوگوں کی نسل ہے جو پاکستان کے خلاف ہے. اللہ تعالیٰ ایسی تمام سازشوں کو ناکام بنا دے. اللہ رب العالمین افواج پاکستان کے حوصلے بلند فرمائے. اللہ ہمارے پاک وطن کو ہمیشہ سلامت رکھ. ہمارے دیگر دعا ہے بانیان محفل کے لیے, سامعین کے لیے اور جنہوں نے ہمیں سنا کے ہمارے سینے روشن فرمائے. اللہ ان سب کی خیر فرمائے, بالخصوص آج کے ہمارے خصوصی محفل میں مہمان علامہ فاروق الحسن صاحب. اللہ تعالیٰ ہمارے یہ نوجوان عالم میں یہ ہمارا فخر ہے, اللہ ان کو سلامت رکھے, اللہ ان کی حفاظت فرمائے. صلی اللہ تعالیٰ علیہ وسلم. بھائی لنگر کا انتظام ہے, انتظامیہ کی طرفوں اعلان ہے کہ سب لنگر لے کے جاؤ, انتظامیہ کی طرفوں اعلان ہے سب زیادہ لنگر لے کے جاؤ.